اے جیڑھا مولوی خادم ہے، 3 سال ساݙیاں جتیاں چیندا ہا، چشتی صاحب دی وی تے میݙی وی۔ اللہ۔ جی۔ ریکارڈنگاں موجود ہن۔ ساکوں اڳوں ٹریندا، آپ پچھوں ٹردا۔ جتھاں اساں تقریر کرے نا، چشتی صاحب سب توں پہلے نقابت کرے، آکھیا، چشتی صاحب دا میں مسلمان تھی۔ اللہ، مسلمان ہویا۔ اے جیڑھا فاروق الحسنی نے سڄا بازو ہوئی۔ اللہ تعالیٰ ڄاݨدے، ہݨ وی میݙے مدرسے ونڄ جیڑھی مشین ݙے ڳئے، او لاٹھی آلی۔ میکوں یاد ہے۔ آپݨ آلی۔ تے جتی پیریں ٻہندا، سئیں میکوں سیاسیات سکھاؤ، دینیات سکھاؤ، مغرب دا تعارف سکھاؤ۔ میں آہدا میݙا پتر ساݙے کول 18 بار ہے، توں ہی لیلا تیں نہیں چاوݨا، تیں بھڄ ونڄݨے۔ اللہ۔ فاروق الحسن کوں آہدا۔ اے آکھیا کائنا، اڄ ڳیا، وت پرسوں آیا، وت چشتی صاحب کول آ ٻیٹھا، حضور میکوں فقہ سکھاؤ۔ کیا سکھاؤ؟ فقہ سکھاؤ۔ فقہ سکھاؤ، میکوں اپݨی شاگردی اچ آنو۔ میں کہا، قہر پووے، چھوٹے نہیں سمجھ آندی۔ وݙے ساݙے جتیاں چیندن، چھوٹے آہدن، تساں ساݙے چاؤ۔ تساں ساݙے چاؤ۔ جیڑھے ویلے میں انہیں دے استاد کول ویندا ہم، اے جامعہ نظامیہ پڑھیندا نا، شیخ الحدیث۔ اے مولوی خادم۔ جی۔ اے اللہ دا بندہ ہے، آپ تلے لہہ دے اڳوں ہی ہتھ کر ٻہندا، میکوں او مسند حدیث تے ٻلہاویا۔ آکھیا، تساں انہیں طلباء دے سوالات دے۔ گھر پوئے، پہلے اپݨے وݙے توں تے پچھو۔ او بلا کݙاہیں خلاف، اساں غلط آ تے تو ساݙے خلاف ٻولے ہاں، سر عام ہر بندے دے خلاف ٻولے۔ سیاݨے تھیوو۔ او ہم مولوی۔ اساں جمہوریت سکول ووٹ ٹی وی دے خلاف ٻولیندے نہیں۔ او ہم مولوی۔ کوئی نہ مولوی نورانی، نیازی، کاظمی نے نو لوگ نہ لڳا ہویا ہا۔ ساݙے دلائل نوں سݨے، شرع دے کنڈے دے تول دے، ولا او 3 سال ساݙے نال رہیے۔ ہݨ او ساݙے سوالات کولوں لاجواب تھی آ تے ساݙے نال لڳا ہا۔ بے شک۔ جو سوالات لاجواب دے اوندے دماغ وچ کھڑے ہن، تے ولا او سال بدلݨ نال لاجواب سوال ولا جواب والے تھی ویندے رہندے۔ ہݨ اونکوں پتہ بھی آپ تے میں ہر دے انہاں نال لڳا، ہݨ میں ایندا کیا جواب ݙیواں؟ جواب نہیں، صرف موت ہے۔ خاموش۔